السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نورانی قاعدہ چیپٹر نمبر 12 تختی نمبر 12 کے اندر ہم تشدید پڑھیں گے۔ تشدید شد کو کہتے ہیں۔ کسی بھی حرف کے اوپر 3 دندانے والی جو علامت لگی ہوئی ہوتی ہے اس کو شد بولتے ہیں۔ جس حرف کے اوپر شد ہو اس کو مشدد بولتے ہیں۔ یہ بات یاد رکھیں کہ مشدد حرف یا تشدید والا حرف جب اس کے ہجے کریں گے تو اس کو 2 مرتبہ پڑھا جائے گا۔ مشدد حرف 2 مرتبہ پڑھا جاتا ہے، جیسے حمزہ زبر با اب، با زبر با اب با۔ تو با ایک دفعہ حمزہ کے ساتھ مل کے پڑھا گیا اور دوسری دفعہ خود با کو پڑھا گیا۔ تو اس طرح جو بھی مشدد حرف ہوگا وہ 2 مرتبہ پڑھا جائے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر با اب، با زبر با اب با۔ حمزہ زبر با اب، با زیر بی اب بی۔ حمزہ زبر با اب، با پیش بو اب بو اب با اب بی اب بو۔ حمزہ زیر با اب، با زبر با اب با۔ حمزہ زیر با اب، با زیر بی اب بی۔ حمزہ زیر با اب، با پیش بو اب بو اب با اب بی اب بو۔ حمزہ پیش با اب، با زبر با اب با۔ حمزہ پیش با اب، با زیر بی اب بی۔ حمزہ پیش با اب، با پیش بو اب بو اب با اب بی اب بو۔ حمزہ زبر با اب، با 2 زبر بن اب بن۔ حمزہ زبر با اب، با 2 زیر بن اب بن۔ حمزہ زبر با اب، با 2 پیش بن اب بن اب بن اب بن اب بن۔ حمزہ زیر با اب، با 2 زبر بن اب بن۔ حمزہ زیر با اب، با 2 زیر بن اب بن۔ حمزہ زیر با اب، با 2 پیش بن اب بن اب بن اب بن اب بن۔ حمزہ پیش با اب، با 2 زبر بن اب بن۔ حمزہ پیش با اب، با 2 زیر بن اب بن۔ حمزہ پیش با اب، با 2 پیش بن اب بن اب بن اب بن اب بن۔ حمزہ زبر تا ات،
تا زبر تا، ات، حمزہ زبر تا، ات، تا زیر تی، اتی، حمزہ زبر تا، ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ زیر تا، ات، تا زبر تا، اتا، حمزہ زیر تا، ات، تا زیر تی، اتی، حمزہ زیر تا، ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ پیش تا، ات، تا زبر تا، اتا، حمزہ پیش تا، ات، تا زیر تی، اتی، حمزہ پیش تا، ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ زبر تا، ات، تا دو زبر تن، اتن، حمزہ زبر تا، ات، تا دو زیر تین، اتن، حمزہ زبر تا، ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زیر تا، ات، تا دو زبر تن، اتن، حمزہ زیر تا، ات، تا دو زیر تین، اتن، حمزہ زیر تا، ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ پیش تا، ات، تا دو زبر تن، اتن، حمزہ پیش تا، ات، تا دو زیر تین، اتن، حمزہ پیش تا، ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زبر سا، اس، سا زبر سا، اس، حمزہ زبر سا، اس، سا زیر سی، اسی، حمزہ زبر سا، اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ زیر سا، اس، سا زبر سا، اسا، حمزہ زیر سا، اس، سا زیر سی، اسی، حمزہ زیر سا، اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ پیش سا، اس، سا زبر سا، اسا، حمزہ پیش سا، اس، سا زیر سی، اسی، حمزہ پیش سا، اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ زبر سا، اس، سا دو زبر سن، اسن، حمزہ زبر سا، اس، سا دو زیر سن، اسن، حمزہ زبر سا، اس، سا دو پیش سن، اسن، اسن، اسن،
السن. حمزہ زیر سا اس، سا دو زبر سن، اس سن. حمزہ زیر سا اس، سا دو زیر سن، اس سن. حمزہ زیر سا اس، سا دو پیش سن، اس سن، اس سن، اس سن، اس سن. حمزہ پیش سا اس، سا دو زبر سن، اس سن. حمزہ پیش سا اس، سا دو زیر سن، اس سن. حمزہ پیش سا اس، سا دو پیش سن، اس سن، اس سن، اس سن، اس سن. حمزہ زبر جیم اج، جیم زبر جا، اج. حمزہ زبر جیم اج، جیم زیر جی، اجی. حمزہ زبر جیم اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ زیر جیم اج، جیم زبر جا، اجا. حمزہ زیر جیم اج، جیم زیر جی، اجی. حمزہ زیر جیم اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ پیش جیم اج، جیم زبر جا، اجا. حمزہ پیش جیم اج، جیم زیر جی، اجی. حمزہ پیش جیم اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ زبر جیم اج، جیم دو زبر جن، اجن. حمزہ زبر جیم اج، جیم دو زیر جن، اجن. حمزہ زبر جیم اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن. حمزہ زیر جیم اج، جیم دو زبر جن، اجن. حمزہ زیر جیم اج، جیم دو زیر جن، اجن. حمزہ زیر جیم اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن.